الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، أطيب الطيبين وأطهر الطاهرين، أعلم الأولين والآخرين، جد الحسن والحسين، حبيبنا محمد وآله وأصحابه إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون، ما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وإنك لعلى خلق عظيم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. علماء کرام، منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، رب العالمين جل جلاله جل شانه شال اسان سڀني کي مديني واري سائين جي سچي محبت ۽ عشق عطا فرمائي، دنيا ۾ ايمان سان رهائي، سهڻي حبيب جي غلامي سان رهائي، آخرت ۾ ان محبوب جي زيارت، شفاعت ۽ شل پاڙو نصيب فرمائي. الله جي پاڪ ڪلام منجهان جي الفاظ هن فقير تلاوت ڪيا، ان مبارڪ لفظن جي اندر رب ذوالجلال اسان جي آقا، اسان جي مولا، اسان جي رهبر، اسان جي دلين جي دلبر، اسان جي سهڻي سرور مدني صلي الله عليه وسلم جي تعريف بيان فرمائي. تعريف مديني واري سائين جي ۽ بيان ڪرڻ وارو خود خالق اڪبر. نه چيو سبحان الله. رب ذوالجلال پنهنجي پاڪ قرآن جي اندر مديني واري مير جي جا بجا تعريف، توصيف، واکاڻ فرمائي آ. هن قرآني الفاظن جي اندر رب ذوالجلال ارشاد فرمايو ته نون والقلم وما يسطرون. نون حروف مقطعات منجهان هڪڙو حرف آ. مفسر لکندا آهن ته الله اعلم بمراده، ان جي مراد ۽ مقصد الله ڄاڻي. اهي غيبي راز آهن، خدا ڄاڻي يا مصطفيٰ ڄاڻي. انگريزي ۾ چوندا آهن ڪوڊ ورڊ. ڪوڊ ورڊ ڳالهه پاڻ ۾ طئي ٿيل هجي ٻن ڌرين جي، پوء ٻين ماڻهن جي سامهون جڏهن ڳالهه ڪبي آ ته مخفف طور هڪڙو ڪوڊ لفظ استعمال ڪبو آ، جي ٻئي کي خبر نه پوندي، هو چوڻ وارو چوندو، ٻڌڻ وارو سمجهي وٺندو. ڳالهه سمجهيو؟ چوڻ وارو چوندو ۽ ٻڌڻ وارو سمجهي وٺندو ته ان جو مقصد ڇا آهي. حضرت جبريل امين جڏهن سهڻي حبيب جي خدمت ۾ حروف مقطعات کڻي ايندو هو، جبريل جي زبان مان لفظ نڪرندا ها ته مديني وارا سائين فرمائيندا، علمت، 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 مان ڄاڻان ٿو، مان ڄاڻان ٿو، مان ڄاڻان ٿو.